بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، زکات اسلام یک رکنے و زکات دیگ اللہ رب العزت مارا قرآن حکم داتا کہ واقیموا الصلاة وآتوا الزکاة، نماز قائم بکنے و زکات بدیے۔ مرچی ما گپ کنے سہر زکاتانی باریا۔ چچو سہرا زکات پہ و کدی مارا زکات دیگی ایں و کیا ما اے زکاتاں بدییں؟ سہر زکاتاں و کئی واسطہ اے زکات جائز نیاں۔ عزیزاں، زکات یک واجبے و سہر زکات اگہ سہر 85 گراما برز بیتاں، اشاں زکات پہ۔ یک مثالے ما دییں، اگاں سہر ہمینچو باں، تقریباً تو بگو 1000 دینار سہراں، گڑا اشانی زکات 2.5 پرسنٹ بیتیں 100 توکا۔ 1000 دینار 25 دینار باں۔ کیا ما زکاتاں دات نہ کنیں؟ ہرچ مردمے مئے برزائیں و ہرچ مردمے مئے جہلائیں۔ چطور مئے برزائیں، مئے جہلائیں؟ عربی گوشنتے اصول و فروع انت و زکاتاں دات نہ کنیں، باقیانی واسطہ جائز ایں۔ مئے مات و پت، اشاں چہ برز برو، بلک پیرک، اشاں چہ برز برو، اشاں ما زکاتاں دات نہ کنیں وتی۔ سہر زکاتے بی یا زرانی زکاتے بی۔ اور چک و نماسگ، اشاں ما وتی زکاتاں دات نہ کنیں۔ باقیانی واسطہ زکات جائز ایں۔ و زکات اللہ رب العزت قرآن توکا بیان کتگاں کہ ہشت وڑی مردماں ما اشاں زکاتاں دات کنیں کہ غریبی و مسکینے و انچیں مردمے کہ اے یا ملکی آتکا، آئی مال دولتی ہچ گون نی یا دزی کنگ بیتگاں، اور یا انچیں مردمے عزیزاں کہ آئی دلا اسلام واسطہ کم و رحم دلی ہستیں، اگاں ما اشاں زکاتے چیزے بدیاں اسلام داخل بیت کناں۔ و ہنچیں مردمے یک وامی توکائیں، دگہ یکے واسطہ وامے زرتگے، ما اشاں زراں زکاتاں دات کنیں۔ و ہنچیں ہشت نوع مردماں ما اشاں زکات دات کنیں عزیزاں۔ و کیا ما زکات دات نہ کنیں، ما اے بیان کتاں شما دیما۔ و زکات چیچکاں، اے ہم ما بیان کو شما دیما۔ ہر یک سالے مسلمانی 12 ماہ گوزی، تئی مال، تئی سہر 85 گراما گیشاں، گڑا اشاں زکات پہ۔ گڑا عزیزاں، اے مال حق ایں، ما اشا در بکنیں اے حقا کہ مئے مالا برکت مان بی۔